وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. یا رب محمد و آل محمد، یا حسین ابن علی، أدركني، أدركني، أدركني. لي خمسة بحق مظلوم۔ خدایا جو حاضر ٻیٹھن، گناہ معاف فرما۔ بانیان دا فرش عزا وچھایا، مالک اپݨی بارگاہ اچ قبول فرما۔ سعی و محنت، خرچ اخراجات، لنگر نیاز اپݨی بارگاہ اچ مالک قبول فرما۔ دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ مالک اس خاندان دے جملہ مرحومین دے درجات مزید بلند فرما۔ ݙیکھو جی، جتنے بھی جمع ہو، میں دعا تہاݙے واسطے بھی منگوینداں۔ اور آمین صرف وہ بندہ آکھے جیڑھا اللہ دا اور 14 دا محتاج ہے۔ خدایا جی، جیڑھا بندہ جس جس جگہ توں جتنے بھی قدم ذکر پاک چل کے آئن، مالک ساراں دا ٹرایا قبول فرما۔ جو بے اولاد ہن مالک اولاد نرینہ عطا فرما۔ جو بیمار ہن مالک صحت عطا فرما۔ بالخصوص میرے بابا حاجی ناصر عباس نوتک نوں وی مالک انہاں دناں دے صدقہ صحت کاملہ عاجلہ عطا فرما۔ سارے ساراں مومناں دی پہلی اور آخری دعا، حجت خدا امام زمان دا ظہور فرما۔ دعاواں دی قبولیت واسطے سارے رل کے بآواز بلند صلوات تلاوت۔ نعرہ نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ ولایت، علی ولی اللہ۔ نعرۂ خوشنودی جناب سیدہ، بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ پھر بھی تکلیف کرو، نعرۂ تکبیر۔ جیویں خالق دا نام بلند ہے، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ کوشش کریں آخری نعرے تے سارے عبادت شامل ہو ونڄیں۔ نعرۂ حیدری۔ آخری بندے تک ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ ݙیکھو جی، حکم دی تعمیل اچ حاضری ہو ڳئی اور الحمدللہ قبلہ شرف حاصل ہے تساں سارے عزاداراں دے چہراں دی زیارت دا۔ اور الحمدللہ مجلس دی، بسم اللہ، مجلس دی زینت لوگ میرے سامݨے تشریف فرما ہو۔ اور الحمدللہ 14 دی ہک عطا ہے تساں لوگاں تے۔ انہاں نے ہک معیار سماعت عطا کیتے، ہک ملکہ عطا ہے۔ ذرا اس کوں برقرار رکھ کے جھکی جئی صلوات پڑھ چھوڑو سارے۔ حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على رسوله کاظما ببغداد۔ والقدیم والزمزم، ورق ذات وشائنا إلى منى، بغض الحبشي علامة مكتوبة على الجباه۔ ݙیکھو جی، میں پہلے گزارش کیتی ہے کہ مجلس دی زینت لوک تشریف فرما ہو۔ اے رات دے واہ واہ، اے مجلس دا مقصد نہیں ہوندا، لیکن اتنی ڳل تہاݙا نوکر ضرور کریسی، اے سر اوندا ہلے جیندی زبان نہ ہووے۔ على الجباه۔ جے تک پچھلے نہ ٻولیسن، ایہو پڑھدا رہساں، على الجباه، على الجباه، على الجباه۔ بسم اللہ۔ خدا سلامت رکھے۔ بسم اللہ جی۔ سائیں بسم اللہ کراں۔ بسم اللہ۔ سائیں بسم اللہ۔ خدا سلامت رکھے۔ علی مولا، علی مولا۔ یا علی، یا علی۔ خدا سلامت رکھے۔ ݙیکھو جی، اے معیار ہے جیڑھا اللہ نے عطا کیتا ہے۔ تے ہݨ میں بھلا دوبارہ پڑھساں صرف انہاں دی محبت وچ جیڑھا انہاں نعرہ لوائے۔ ݙیکھو جی، اتنا سوہݨا سݨدے وے تاں ساکوں وی لطف آندا ہے پڑھدے ہوئے۔ على الجباه۔ ہݨ یاد رکھیسیں، اے میں حجتوں پیا آہداں، جیڑھا بندہ ہݨ سر ہلیسی، علی دے اڳوں شکایت کریساں۔ على الجباه، على الجباه۔ على الجباه۔ خدا سلامت۔ بسم اللہ کرا۔ بسم اللہ۔ من لم يوالها في البرية حيدرا۔ بسم اللہ، بسم اللہ، خدا سلامت رکھے۔ تہاݙی توجہ ہے جی میرے آلے پاسے؟ بسم اللہ، خدا سلامت رکھے۔ ݙیکھو جی، الہی آمین۔ خدا سلامت رکھے۔ یا علی ولی اللہ۔ بسم اللہ۔ بھائی جان، اللہ سلامت رکھے۔ بسم اللہ کراں قبلہ۔ اللہ سلامت رکھے۔ انشاءاللہ ایویں ہی حجت دے ظہور تک وسدے رہو۔ اے عزاداری امام حسین علیہ السلام نسلاں دے وچ قیامت تک شانہ جاری و ساری رہے۔ ݙیکھو جی، اس موسم دے وچ، گرمی دے وچ تہاݙا اتھے ٻہہ ونڄݨا وی عظیم عبادت ہے۔ ماشاءاللہ، عظیم عبادت۔ اور ساݙے عقیدے دے مطابق، آواز آندی پئی نا سی میری؟ ساݙے عقیدے دے مطابق اتھاں ٻہݨ والے نوں لڳدیاں ݙو ہواواں۔ پہلے بھائی انہاں دا انتظام تہاݙے سامݨے۔ اے جیڑھے پکھے پئے چلدے، اے اس دی ہوا اتھاں ٻہݨ والے نوں سئیں لڳدی ہے۔ ہݨ اس پورے مجمع دا، بلکہ اس پوری بیلٹ دے مجمع دا میں معیار سماعت چیک کریساں، ٻیا جیڑھا بندہ خلوص نال اس جگہ تے ٻہندے، اوکوں عشق علی دی ہوا لڳدی ہے۔ بسم اللہ۔ اور ہر بندہ نہیں ٻولیندا، زبان او ٻولیندی ہے جیندی زبان تے مہر ہوندی ہے۔ یا علی۔ بسم اللہ۔ ہر بندے نوں علی نہیں پچدا سی۔ قسماً بمکۃ، میکوں مکہ دی عزت دی قسم۔ جیڑھے پچھے ٻیٹھے وے، تساں سئیں میرے حق اچ دعا کرے۔ اے میں نہیں پیا آہدا، اہل سنت دے امام شافعی پئے آہدن۔ ذہن سئیں میرے آلے پاسے راہوے۔ قسماً بمکۃ، بزرگو، میکوں مکہ دی عزت دی قسم، والحطیم، جیڑھی کعبہ دے نال مڑی ہوئی دیوار ہے، میکوں اس دی قسم۔ وت سئیں قسم پئے کھاندن، میں قسم ای آب زمزم دی عزت و احترام دی۔ میں صائم ناصر نوتک، ولد ناصر عباس نوتک، ولد مولوی غلام عباس نوتک، ولد مولوی خادم حسین کندیاں والا، چوتھے پشت جو حسین دا سب توں چھوٹا تے ادنیٰ جیہاں مداح ہاں۔ میݙے آلے پاسے ݙکھے، منبر حسین تے کھڑاں، پہلے مومن توں گھن کے آخری تک میری نگاہ ہے۔ ہݨ سئیں وعدے نال پیا آہداں، دوسے آلا بندے نہ ٻولیسن، عقیدے ٻولیسن۔ اتنیاں قسماں کھا کے اہل سنت دے امام شافعی پئے آہدن، جݙاں نیزے برابر سورج ہوسی، میݙے ݙکھے، اللہ دی پوری کائنات میدان اچ کٹھی ہوسی، حرامی دے متھے اتے لکھویا ہوسی، اے دشمن علی بیان۔ ہاں، بسم اللہ سائیں۔ بسم اللہ سائیں، دعا کرنی ہے۔ بسم اللہ، بسم اللہ سائیں۔ اللہ زندگی کرے۔ تھوڑا جیہا تاں۔ بسم اللہ قبلہ، ہاشمی صاحب، بسم اللہ۔ یار، دیکھو جی، کوشش کرنی ہے، میرے نال ساتھ ݙیوݨے۔ پیشانی اتے سئیں، بسم اللہ۔ پیشانی اتے لکھویا ہوسی، دشمن۔ اچھا، اچھا، ہک ڳل دا جواب بڑے ایمان نال ݙیوے۔ اے علی آکھ نہ سڳدے یا میرے تے خصوصی کرم نوازی ہے؟ پیشانی تے سئیں لکھویا ہوسی، اے دشمن۔ جنہاں بندہ علی نہیں آکھا، ذرا سر چا تے ڳل میری عقیدے آلے نال یاد رکھے، اے واحد اوہو ناں ہے جیڑھا بندہ جتھاں وی چاوے تاں شرمندہ نہیں تھیندا۔ ہاں، بسم اللہ سائیں، اے او ناں ہے جتھے وی بندہ چاوے، شرمندہ، تساں نہیں زبان لائی سی، شرمندہ نہیں ہوندا۔ جس بندے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لیا، دین اسلام وچ داخل تھی ڳیا سی۔ اس دے دماغ دی مرضی، دل دا مسئلہ، ہتھ کھول کے نماز پڑھے یا ہتھ بنھ کے؟ بھائی جان، شیعہ سݙواوے یا سنی، دیوبند یا بریلوی سے، اس دے دل دا مسئلہ، دماغ دا مسئلہ۔ لیکن او بندہ پابند فقط دو چیزاں دا ہے۔ تھوڑا جتنا ساتھ ݙیوے، اللہ دے قرآن دا، نبیاں دے سلطان دے فرمان دا، ٻیا کسے دے منݨ دی ضرورت ہی نہیں۔ قرآن توں بڑی کتاب کوئی نہیں، ساݙے رسول توں بڑا ٹیچر کوئی نہیں، استاد کوئی نہیں، ٻیا کسے دے منݨ دی قبلہ ضرورت ہی نہیں۔ اللہ لمبی زندگی ݙیوے، اللہ سوہݨی صحت ݙیوے بابے ہوݨاں نوں۔ اتھائیں چاچا علی میرے ݙکھے، بڑا پیارا جیہاں عقیدے آلیاں واسطے جملہ فرمیندے رہندے، کسے دی منݨ دی ضرورت ہی نہیں۔ کیندے کول ویسے؟ مولوی کول، ذاکر کول ویسے؟ کوئی کو نہ ہوسی، کوئی کو نہ ہوسی۔ ڳل میری اس نال جیڑھا بندہ میرے ݙیہدا ٻیٹھے، نہ پیو، نہ بھرا، نہ چاچا، نہ ماما، ذرا پچھلے جگہ، نہ چاچا، نہ ماما، نہ ݙاݙا، نہ نانا، کوئی کو نہ ہوسی، کلھا آپ ہوسیں، چار دیواراں ہوسن، میرے ݙیکھیں، مݨاں دے مݨ مٹی دے تلے ہوسیں، وت اتنی علی دی دشمنی کر جتنی قبر اچ برداشت کر سکیں۔ خدا سلامت رکھے جی۔ تہاݙی آواز نہیں، اللہ سلامت رکھے۔ بسم اللہ سائیں۔ یا علی۔ سرِ قبر کو میں اتنا نڈھال کر دوں گا۔ واہ واہ۔ سرِ قبر کو میں اتنا نڈھال کر دوں گا، میں مشکلوں کی طبیعت بحال کر دوں گا۔ علی کے ذکر نے جرأت وہ دی، علی کے ذکر نے جرأت وہ دی کہ زیرِ لحد میں خود فرشتوں پہ کوئی سوال کر دوں گا۔ سبحان اللہ جی، خدا سلامت رکھے۔ اور اتنی علی دی دشمنی کر، اتنی قبر اچ برداشت کر چھوڑیسیں۔ بسم اللہ سے۔ نبیاں دے سلطان، مجسمۂ شرافت، کالی کملی والا، سوہݨیاں زلفاں والا، جے تساں قدر نہ کرو تاں کوݨ کریسی؟ جے سئیں کنگھی ݙتی ہے تاں اللہ نے قرآن بݨائے۔ اے زلفاں اتھے آئین، اللہ نے قرآن بݨائے۔ نبی نے چادر کیتی ہے، اللہ نے ساتھ ݙیوݨے سے، قرآن بݨائے۔ نبی ڳلی اچ آئے، اللہ نے قرآن بݨائے۔ نبی تیر چلائے، اللہ نے قرآن بݨائے سے۔ منبر تے تشریف فرمائن، بھاویں شیعہ ٻیٹھے تے بھاویں سنی، اس پورے مجمع دے وچ جے رسول دی تعریف وچ نہ ٻولیسیں تاں کتھاں ونڄ ٻولیسیں؟ میکوں ولا جواب ضرور ݙے مجلس توں بعد۔ او ہستی منبر تے ٻیٹھی ہے جیندے ٻاہوݨ نال منبر سوہݨا لڳدا ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ آیت نازل تھئی، کل شیء احصیناہ فی امام مبین۔ آیت، اللہ پیا آہدے کہ ہر شے دا علم میں اللہ نے امام مبین کوں عطا کیتے سے، ݙے چھوڑے۔ یعنی کہ اس پوری کائنات اچ کوئی ایسا علم نہیں جیڑھا امام نہ ڄاݨدا ہو۔ ہر شے امام ڄاݨدن سے۔ جیڑھے ویلے آیت آئی، نبیاں دے سلطان نے بیان کیتی۔ تونسے آلیو، سوالی لفظ سمجھیندے وے؟ سائل۔ اے مجمع دے ادھ چوں ایویں اٹھے۔ حضور، امام مبین توں مراد قرآن ہے؟ رسول مسکرا کے فرمیندن، نہیں۔ تورات ہے؟ نہیں۔ اچھا، زبور ہے؟ جی نہیں۔ انجیل؟ کیا بات ہے، تائید دا شکریہ۔ انجیل ہے؟ نہیں۔ وت امام مبین توں اے کیڑھی ہستی مراد ہے؟ بتول دا پاک بابا، حسنین دا نانا، جڑے کہ میں اس سائل کوں جواب ݙیواں۔ ڳل میݙی عقیدے آلے نال اے، میݙے ݙکھے او بندہ ٻولے جیندی زبان تے علی ولی اللہ دی مہر لڳی ہوئی ہو، جو سامݨے مسجد دے دروازے چوں تونسے آلا اہل سنت دا چوتھا خلیفہ، میݙے ݙکھے شیعہ دا پہلا امام، سادات دا پاک ݙاݙا، علی دا پہلا قدم اندر آئے، کھٻا ہتھ میݙے ݙکھے، کھٻا ہتھ رسول نے کرسی تے رکھے، ایویں اٹھی کے سڄے ہتھ نال اشارہ کر کے پیا آہدے، جیڑھا ہݨ اندر پیا آندے، ایہو امام مبین۔ ہاں۔ یا علی۔ بسم اللہ سائیں۔ وت نبی نے فرمائے کہ اس قرآن دے وارث، بھائی جان میݙے ݙکھے، اساں 14 ہیں۔ وت نبی نے فرمایا، میں کلا نہیں، اساں سارے دے سارے محمد ہیں۔ ہݨ حدیث تاں قبلہ ٻچہ نوں وی یاد ہے بھائی جان، اولنا محمد۔ چلو، تھکے ٻیٹھے وے، مجلس the time نہیں تھیا شروع تھئے، مجلس تاں ہݨے جمعے توں بعد شروع تھئی ہے۔ چلو، تھک ڳئے وے تاں میں مزید آسن کراں، تہاکوں ادھے لفظ دی چھٹی ݙینداں۔ ادھا میں آہداں، اس پورے مجمع تے چلو، عقیدے آلے جے ٻیٹھے وے تے تساں صرف محمد آکھݨے۔ اوسطنا، اڄ انہیں ٻولیسو تاں ارمان لڳسی۔ آخرنا وکلنا، پہلا محمد، درمیانہ محمد، آخری، اساں سارے دے سارے۔ چھیویں امام کول ہک بندے پچھیا، مولا، اے لفظ محمد دی میکوں سمجھ نہیں آندی، سمجھ نہیں آندی۔ معصوم نے ایکوں ترے دفعہ سمجھایا۔ سمجھ آئی؟ نہیں۔ اچھا ہݨ؟ جی نہیں سائیں۔ اچھا ہݨ سمجھ آئی وی؟ سمجھ تاں نہیں آئی۔ معصوم دی آواز پئی آندی، کہ ڳل ہے؟ تیرا دماغ کوئی نہیں؟ آہدا ایہو دماغ سائیں جیڑھا اللہ نے کھوپڑی دے وچ محفوظ کیتے۔ ہاں، اے صحیح، لیکن میں غریب دا چلدا نہیں۔ معصوم دی آواز پئی آندی، او سامݨے ݙیکھ، او کے شے پئی؟ او سائیں ہاں، قرآن ہے۔ حکم ݙیو تاں چا کے آنواں؟ ہاں چا کے آنواں۔ قرآن چا کے آئے، سامݨے رکھا۔ اے کیا ہے؟ اے جی ہاں، اے قرآن ہے۔ اکھ تے ذہن میرے آلے پاسے رکھ۔ اے کیا ہے؟ اے قرآن ہے۔ زبان دے رہے سائیں۔ معصوم نے، تونسے آلا، تہاݙی چپ دی قسم ہے، پہلا صفحہ الٹا۔ او کے شے آئی؟ قرآن۔ اے ہݨ کے شے؟ اے الحمد ہے۔ معصوم نے اے پھر صفحہ الٹا۔ اے کیا ہے؟ سورہ جمعہ۔ اے کے شے؟ سورہ کہف۔ اے کے شے؟ سورہ یوسف۔ اے کے شے؟ انا انزلناہ۔ اے کے شے؟ سورہ اعلیٰ۔ اے کے شے؟ سورہ بقرہ۔ بڑا ہی حاضر بندہ اس پورے مجمع دے وچ جیڑھا ہݨ ٻولیسی۔ معصوم دی آواز پئی آندی، ذرا بند کر، بند کیتا۔ اے کے شے؟ آہدے اے تاں قرآن ہے۔ معصوم دی آواز پئی آندی، ہݨ اے جناب بڑا آپ فرمائے بھئی الحمد ہے۔ یعنی کہ ہک شے آکھ، یا قرآن آکھ، یا الحمد آکھ، یا قرآن آکھ، یا سورہ جمعہ آکھ۔ آہدے بند کراں تاں قرآن ہے، میݙے ݙیکھے، کھولاں تاں سورہ بقرہ ہے۔ آہدے آہدے کے کراں، کھولاں تاں وکھریاں وکھریاں آیتاں ہن۔ معصوم دی آواز پئی آندی، کافی دیر توں میں تاں ایہو ٻیٹھا سمجھیندا، سارے کٹھے ٻیٹھے ہوں، اساں سارے محمد ہیں، علیحدہ تھیوں، کوئی علی دی صورت ہے، کوئی حسین دی صورت ہے، کوئی صادق دی صورت ہے۔ خدا سلامت رکھے۔ یا علی۔ بسم اللہ سائیں، ہک صلوات دی تلاوت فرماؤ۔ آؤ جی، بسم اللہ۔ بسم اللہ۔ آؤ، بسم اللہ۔ حسین۔ کیا بات ہے۔ اللہم صل علی محمد۔ بھائی منتظر مہدی صاحب آف لاہور تشریف فرما ہن، بڑے بھائی، انہاں دیاں دعاواں دا صدقہ ہی اساں منبر تے کھڑدے ہیں۔ بسم اللہ سائیں۔ الہی آمین۔ اللہ تہاݙا سایہ ساݙے سر تے قائم رکھے۔ انہاں بزرگاں دی دعاواں دا صدقہ، جوان بھائیاں دی، مداح خواناں دی دعاواں دا صدقہ ہی اساں منبر تے کھڑدے ہیں جی۔ توجہ ہے جی گزارش تے؟ آخری جملہ تے ختم میرا بیان۔ ݙیکھو جی، میں پہلا جملہ آکھیا کہ بندہ پابند دو چیزاں دا ہے، اللہ دے قرآن دا، نبیاں دے سلطان دے فرمان دا۔ ہݨ ݙیکھو سائیں، اساں شیعہ قوم اگر امام مننے تاں نبی آکھے تاں اساں امام مننے، نبی نہ فرماوے نا، اساں نہ منوں۔ اساں علی بادشاہ دے پتر کتنے ہن؟ 18۔ کتنے سائیں؟ امام شیعہ قوم نے منے تاں فقط، زبان ہلائے۔ ہݨ پورا مجمع ذرا تیار تھی ٻہوے، میں بڑا اوکھا جیہاں سوال پیا کریندا۔ امام منے تاں فقط دو۔ ہݨ ذرا جواب ݙیوے، سوال بڑا اوکھا ہے۔ پہلا امام حسن تے دوسرا امام حسین۔ جنہاں چپ کیتی ہے، میکوں ݙساؤ، ٻنہاں پتر نال شیعہ قوم دا پیار کوئی نہیں؟ کسے دے ذہن اچ ہی نہیں، ایہو اوکھا جملے جتھے تائید کرنی ہے، ذہن اچ ہی نہیں، تصور اچ ہی نہیں، خیال اچ ہی نہیں، شیعہ قوم دی کتنی عقیدت ہے جناب عباس دے نال۔ سقائے معصومہ منیندے، گھراں تے علم لیندے، باب الحوائج منیندے، منتاں منیندے، معجزے منیندے۔ میرے لکھے، کیوں میرے خاموش دوستو، ہر شے شیعہ قوم منݨ واسطے تیار ہے، امام نہیں منیندے، وجہ اللہ بݨائے دو ہن، محمد آکھے دو ہن، شیعہ منے دو ہن۔ بسم اللہ سائیں، اللہ زندگی کرے۔ ہاں، اور اگر ایویں امام بݨدے ہوندے الیکشن نال، سلیکشن نال، تاں جیڑھی ڳلی اچ بندہ ایویں وڑے ہا، اتھائیں 75 پٹکا ٻدھی کھڑے ہو۔ سلام واسلام، کہ بھئی اے امام ہن۔ بس سارے آکھے نا، اگر اتنے امام ہووے نا سائیں، تاں بس انگلی اتنی اٹھے نا۔ کوئی آکھیا شکل ٹھیک نہیں، لباس ٹھیک نہیں، ٹرݨ دا سٹائل غلط ہے، کھاوݨ ٹھیک نہیں، ٻاہوݨ ٹھیک نہیں، ملݨ ٹھیک نہیں۔ خوش نصیب ہے شیعہ قوم، اتنا وݙا ارمان میکوں لڳسی، جیڑھا بندہ نوکر دی ڳل توجہ نال سݨدا ٻیٹھا تے سارے لایا، خدا گواہ ارمان لڳسی۔ خوش نصیب ہے شیعہ قوم، محمد توں گھن کے 12ویں تک نہ شکل اچ فرق، نہ ہاں اچ فرق، نہ ناں اچ فرق، نہ چلݨ اچ فرق، نہ سمݨ اچ فرق۔ میکوں ایمان نال ݙسا، ایہو اوکھا جملہ ہے، اگر سمݨ اچ تھوڑا جتنا وی فرق ہووے، او پاڳل ہن جیڑھا ہک ݙوجھے دا بازو ہلا کے آہدے رہن، خاموش، ہذا محمد، محمد ستا ہوئے۔ بسم اللہ، ذرا بسم اللہ۔ خاموش، اچا نہ ٻولے نا۔ ہذا محمد، اے محمد ستا ہوئے۔ عقیدے آلا میری ڳل ہے، ہر بندے واسطے نہیں پیا پڑھدا۔ جیڑھے ویلے صبح تھئی تے چادر ہٹی، ہک ݙوجھے دے بازو ہلا کے آکھݨ تے مجبور تھی ڳئے۔ سمجھ اسے ڳل دی نہیں لڳدی، ستی نبوت تے جاڳی امامت۔ میں لکھے آخر جملہ، بسم اللہ۔ تے جیڑھے ویلے رسول نے ہجرت کیتی تے غار اچ آئے، اللہ نے ہک عنکبوت، مکڑی ݙاور کوں حکم ݙتا۔ مکڑی ݙٹھی ہوئی ویسے؟ جنہاں نہیں ݙٹھی ہوئی، انشاءاللہ شامی ݙیکھو۔ مکڑی کوں حکم ݙتا کہ غار دے منہ تے ڄالا بݨا، ڄالا ایسا بݨا، ٻاہروں کوئی ساہ گھنے تاں اندروں محمد کوں پتہ لڳ ونڄے۔ مکڑی نے سئیں ڄالا بݨایا۔ جبریل کوں حکم ݙتا، جبریل! جی رب الجلیل۔ ونڄ میرے محبوب کوں آکھ، اللہ پیا آہدے اڄ حفاظت دا میں انتظام کر چھوڑے۔ جیڑھے ویلے جبریل آیا تاں مکڑی ڄالا بݨا کے ری چیکنگ ودی کریندی ہے۔ او دوروں کول جبریل دی نگاہ پئی۔ سلام، بھائی جبرائیل ہیں؟ اتھائیں جبرائیل رک ڳئے۔ کیا آکھائی؟ میں؟ ہاں، تیں سلام کیتے؟ آکھ کے وی سلام جبرائیل؟ نہیں، پوری ڳل کر۔ میں تاں ایہو کجھ آکھیا، سلام، بھائی جبرائیل ہیں؟ جبرائیل آہدے، حیا نہیں آندا؟ تیݙا میݙا کیسا رشتہ؟ توں مکڑی ہیں، توں عنکبوت ہیں، توں ݙاور ہیں، میں سردار ملائکہ، میں ݙیکھیں، میں فرشتہ، تیݙا میݙا کیسا رشتہ، کہ تیݙا میݙا کیسا بھائی چارہ ہو سڳدے؟ مکڑی ݙیکھ کے آہدی ہے، میں اس لحاظ وچ آکھے، توں پیغام رسائے محمد ہے، میں محافظ محمد ہاں، تیکوں اے رشتہ قبول نہیں، توں توں سہی، میں میں سہی۔ توں توں سہی۔ بسم اللہ کرو۔ یا میں میں سہی۔ تے ویندا کݙے پئیں؟ غار اچ۔ کتھاں؟ غار اچ۔ تے کوئی راہ نظر آندا ای؟ تے رستے اچ کے شے؟ مکڑی آہدی ہے، میݙا جالا۔ جبریل آہدے، تیݙا جالا؟ ہاں، میݙے اڳوں تیݙا جالا کھڑوسی؟ آہدے، باقی تیݙی مرضی ہے، ہک ڳل یاد رکھیں، گھراں دا جالا نہیں، بتول دے بابے دی حفاظت دا جالا ہے۔ جبریل نے سئیں پر کھولا، آخر جملہ، لمبا پڑھ ڳیا، پر مارا۔ تونسے آلا، تہاݙی چپ دی قسم ہے، ترٹݨ تاں دور دی ڳالھ ہے، تار ہی نہیں ہلی۔ مکڑی ݙیکھ کے آہدی، جبرائیل ذرا دوسری دفعہ ولا کوشش کر۔ پھر تھوڑا جتنا ہوا اچ بلند تھیا تے وت پر مارا، ترٹݨ تاں دور دی ڳالھ ہے، تار نہیں ہلی۔ مکڑی ݙیکھ کے آہدی، تریجھی دفعہ جبرائیل ہݨ ولا کوشش کر۔ ہݨ بندہ تونسے آلا جیندا ٻیٹھا ہووے تاں نوتکی دا جملہ بچاوے۔ جبرائیل ہوا اچ بلند تھیا تے منہ چوں نکلا جبرائیل دے، شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار۔ تونسے آلا، لفظ قوت تے نہیں پہنچا جو مکڑی ݙیکھ کے آہدی، بس بس جبرائیل، ملائکہ آلی طاقت مک ڳئی ہے، وسیلے ودا ڳولین۔ خدا سلامت رکھے۔ خدا سلامت رکھے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ ملائکہ آلی طاقت مک ڳئی، وسیلے ودا ڳولین۔ بسم اللہ۔ بسم اللہ۔ آ ہݨ لڳا۔ ایہو ورد پڑھ کر کے تے میں ہک ہک تار بڑھیندا رہ ڳیا۔ بس اتنا ہی میں پڑھݨا ہئی۔ ٻانہے دی حیثیت وچ حاضری۔ حکم کیتا نے، حکم دی تعمیل وچ جیڑھا مصائب آکھا نے۔ دو قیدی اللہ دی عدالت وچ زنجیراں نال پیش ہوسن۔ بس اکو جملہ مصائب۔ دو قیدی، ہائے، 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 ہائے۔ اللہ دی عدالت وچ تونسے آلا، ٻولو، زنجیراں نال سائیں، کوئی تاں چھوٹی اولاد والے ٻیٹھے ہوسن۔ زنجیراں نال پیش ہوسن، مرداں وچوں ستواں امام موسیٰ کاظم، مستورات وچوں حسین دی 4 سالاں دی رلی ہوئی دھی معصومہ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ بسم اللہ، بسم اللہ کر۔ خدا سلامت رکھے۔ بسم اللہ کر۔ مصائب دے عاشق لوگو، دو قیدی اللہ دی عدالت وچ بھائی جان زنجیراں نال پیش ہوسن۔ مرداں وچوں ستواں امام تے مستورات وچوں حسین دی 4 سالاں دی ضعیفہ دھی معصومہ۔ بھاویں شیعہ ہو تے بھاویں سنی، حسین دا میں ذاکر ہاں، ہاشمی صاحب مولا دا زوار ہاں۔ تونسے آلا تہاݙا مہمان ہاں، اے ہتھ ٻدھی کھڑا۔ بھاویں شیعہ ہو تے بھاویں سنی، میکوں ٻول کے جواب ݙیوے، عمر کتنی ہے؟ خالی نہ ولاوے، عمر کتنی ہے؟ 4 سال۔ ہݨ جے ہائے نہ کیتی، میݙا ہاں ݙکھسی۔ 4 سالاں دی عمر ہے، شام دے زندان اچ دعا دے ہتھ چا کے ٻیٹھی آہدی ہے، میݙا اللہ، میں تھک پئی ہاں۔ میݙا اللہ، میں تھک پئی ہاں۔ تے میݙی سیݨ ہک دعا منگی ہے۔ او چھوٹی اولاد آلے سر چوے، رو رو کے پئی آہدی ہے، یا رازق الطفل الصغیر۔ او چھوٹے ٻچیاں دا رازق اللہ، میں حسین دی دھی تے رحم کر۔ یا راحم الشیخ الکبیر، او بزرگاں تے رحم کرݨ والا اللہ، میں حسین دی 4 سالاں دی ضعیفہ دھی تے رحم کر۔ یا جابر العظم الکثیر، او ٹٹیاں ہوئیاں ہݙیاں نوں جوڑݨ والا اللہ، میں حسین دی زخمی دھی تے رحم کر۔ غوث اعظم میرے ݙیکھے، آخری دعا نہیں، نشتر چل ویندے مومن دے جگر تے۔ رو رو کے پئی آہدی ہے، أراد يوسف على يعقوب، او یعقوب کوں 40 سالاں توں بعد یوسف ملواوݨ والا اللہ، تیکوں واسطہ ہے میری ݙاݙی دے زخمی پاسے دا، اڄ تاں میکوں بابا ملا۔ ہائے، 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 ہائے۔ تیکوں واسطہ ہے میری ݙاݙی دے زخمی پاسے دا، اڄ میکوں بابا ملا۔ میݙے آلے پاسے ݙکھائے عزادارو۔ بسم اللہ دا ثواب ہووے، بھائی منتظر گواہی ݙیوے۔ بسم اللہ دا ثواب ہووے۔ ذاکر زوار حسین شاماڑی آلے ادب نال پڑھدے ہن۔ انہاں لفظاں نال سئیں تہاکوں پیار ہے نا، او لفظ پڑھدے رہندے ہن۔ انہاں دا جملہ ہے۔ فرمیندے رہندے ہن، عزادارو میں شام ڳیاں، خدا گواہ ہے تونسے آلا، پہاڑ ہے مصائب دا۔ ݙیکھو سئیں، ہنج اختیار دی نہیں ہوندی، تے ہݨ میں وعدے نال پیا آہدا، جیندا ذہن مصائب وچ ہے، ہائے بے وس نکل ایسے آ۔ فرمیندے رہندے ہن، عزادارو میں شام ڳیاں، میں جوں سیݨ معصومہ دے اے حرم وچ داخل ہویاں نا، کوئی تاں چھوٹی اولاد آلے ٻیٹھی ہوسے تے سامݨے میݙی نگاہ پئی ہے، گنبد دے سڄے پاسوں ہک عربی دا شعر لکھا ہویا، جیندا ترجمہ اے بݨدا، او میݙا سوہݨا بابا، میں تیکوں ڳولیندے ڳولیندے شام سمجھ۔ تساں ہائے نہیں کیتی، او میݙا سوہݨا بابا، میں جھڑکاں جھلیندے جھلیندے۔ مرحبا، مرحبا۔ میݙے آلے پاسے ݙکھے سئیں، وس اچ ہووے آ۔ میݙے ݙکھے، منبر حسین تے کھڑا، وس اچ ہووے آ، میں مر ونڄاں ہا جملہ نہ پڑھاں۔ پتھر دا دل ای تاں قابو کر ٻہہ۔ امام سجاد علیہ السلام روایت کریندن، شام دا بازار ہائے کر چھڑے، میں سجاد رکوع اچ جو اچانک پتھراں دی بارش شروع تھئی۔ میں سجاد دی عبا کوں، معافی ݙیوے کسے دا دل ݙکھے، میں سجاد دی عبا کوں چھکی ملی ہے۔ میں پچھاں منہ جو کیتے، میݙی 4 سالاں دی بھیݨ ہے جیندے منہ تے خون ہے۔ تے رو رو کے پئی آہدی ہے، سجاد امام ہے، دعا منگ بھیݨ اتھائیں مر ونڄی، جے میݙے مرݨ دی دعا نہ منگدا، ول شمر نوں آکھ میکوں کنڈ تے مارے، میکوں منہ تے نہ مارے۔ اے اتھاں مریندے جتھاں بابا پیار کریندا ہا، سجاد میں غریب۔ مرحبا، مرحبا، مرحبا۔ سجاد، میݙی غربت ݙیکھ نا، رب دا ناں ای، ظالم کوں آکھ میکوں کنڈ تے مارے۔ سجاد، میں جو تیݙی بھیݨ ہاں، میکوں منہ تے نہ مارے۔ بس سئیں، زندان دے دروازے تے امام دا سر آئے۔ اے اس طریقے نال لفظاں دی قدر کریندے وے نا سئیں، لفظاں دی کریندے وے قدر۔ اے انج سجاد نے بابے دے سر کوں ہاں نال لائے۔ امام حسین اکھ کھولی، سجاد ہیں؟ ہاں بابا۔ سجاد، سجاد، معصومہ دا کے حال ہے؟ بابا ٻہوں روندی ہے۔ او بھیݨاں تے بھرا جتنے ٻیٹھے وے، سجاد عالیہ دا کے حال ہے؟ رت ودی ہے تے ہولے ہولے آواز آندی ہے، میرا سوہݨا بابا، اوندا سر زخمی ہے۔ سجاد باقر دا کے حال ہے؟ کنڈ آلے پاسوں آواز آندی ہے، ݙاݙا نبھیندا ودا۔ اے ظالم، بسم اللہ کرسی، آخر جملہ۔ اے ظالم ݙیکھ کے آہدن، سجاد سر ساکوں ݙے۔ میݙے ݙکھے عزادار، عزادار نے میݙی ڳل ہے۔ ونڄ بھیݨ نوں اطلاع ݙے جو بابا ملݨ آئے۔ بسم اللہ دا ثواب ہوئے میرے دادا مولوی غلام عباس نوتک نوں۔ اے انہاں دا جملہ ہے۔ فرمیندے رہندے ہن، سجاد دی آواز پئی آندی، معصومہ، معصومہ، بابے دا سر گھن آواں؟ عزادار سر دا نام آوݨا، تڑپ کے اٹھیے، دائی فضہ دے کن نال بی بی منہ لائے، مر ونڄاں ہا جملہ نہ پڑھاں۔ تے کہیں ایہو جئی ڳل کیتی ہے نا سئیں، فضہ دیواراں نال ٹکراں مارݨیاں شروع کیتی ہے۔ تے رو رو کے ودی آہدی ہے، جے میکوں اس ڳل دا پتہ ہووے ہا، میں رسول کوں کݙاں نہ آکھاں میری زندگی ودھا۔ سجاد دی آواز پئی آندی ہے، ݙاݙی دھی کیڑھی ڳل کیتی ہے؟ معافی ݙیوے۔ اوں ویلے فضہ اس طریقے نال ماتم کیتے تے رو رو کے پئی آہدی ہے، سجاد تیری بھیݨ میکوں وکھرا گھن ڳئی ہے۔ رو رو کے آہدی ہے، ݙاݙی مدینہ نہیں شام ہے، ݙاݙی گھر نہیں زندان ہے، پردیس وچ میݙا سوہݨا بابا میکوں ملݨ پیا آندے۔ ݙاݙی جے سچ پچھدی نا، میں بابے نال لڳی ویساں۔ اوکھا جیہا دور ہے، سجاد ݙاڈھا بیمار ہے، باقر دا سن ہے چھوٹا، ݙاݙی میݙا میت تاں میݙے بھرا نال۔ فضہ دی آواز پئی آندی ہے، تہاݙے میت دی میں چوا۔ مرحبا، مرحبا۔ بس ہک ویݨ سݨو سئیں۔ اے اس طریقے نال، تونسے آلا معافی منگ کے میݙو ݙیکھے۔ ہائے کر چھوڑے، بزرگ ٻیٹھے، جوان ٻیٹھے۔ سجاد نے بابے دے سر کوں ہاں نال لایا۔ ہاشمی صاحب قبلہ میݙو ݙیکھے۔ تے جوں جوں سر معصومہ دے نیڑے آندا ڳیا نا سئیں، اصغر دی بھیݨ، معافی ݙیوے، ایویں مٹی تے سمدی ڳئی ہے۔ سجاد دی آواز آندی ہے، معصومہ، بابا ملݨ آیا ہے۔ معصومہ دی آواز پئی آندی ہے، باقر دی حیاتی ہووی، میݙے غریب پیو دا سر میݙے سینے تے رکھ۔ عزادارو، سجاد سر رکھے، اصغر دی بھیݨ ہتھ رکھے نا، پہلا ویݨ بابا تیݙیاں رڳاں کیں کٹیاں؟ ݙوجھا ویݨ بابا تیݙی ݙاڑھی دا رنگ کیوں تبدیل ہے؟ اڳلا ویݨ بابا تیݙا سڄا پاسا کیوں زخمی ہے؟ اڳلا ویݨ بابا وو مینوں گھوڑا نال بھڄایا۔ اڳلا ویݨ بابا میݙی عمر ݙیکھ، مینوں وکھرے اٹھ تے ٻلہایا نے۔ بابا شام دے راہ تے ہک حرامی اٹھ نوں چابک مارا، ادھا چابک اٹھ نوں لڳا، ادھا میݙے پیر تے لڳا۔ مرحبا، مرحبا، میں ہزار بسم اللہ کراں، کوئی تاں چھوٹی اولاد والے ٻیٹھے ہوسو۔ اڳلا ویݨ بابا مینوں پاݨی نہ ݙے، معافی ݙیوے۔ اڳلا ویݨ بابا وو جیڑھے عید آلے ݙینہہ بوایا نی لاہ لینے۔ اڳلا ویݨ بابا میݙیاں پسلیاں درد کریندیاں، معافی ݙیوے۔ اللہ گواہ ہے معصومہ ایہو جیہاں ویݨ کیتے جو شام دی نگری زلزلہ آئے۔ رو رو کے پئی آہدی ہے، بابا، او میݙا سوہݨا بابا، کربلا توں چا کے شام تئیں میں تیݙے اڳوں ناں نہیں چایا۔ اڄ پئی چیندی آں، تیݙے ونڄݨ دی دیر آ، میݙیاں پھپھیاں نوں مریندے آئے۔ او بابا سجاد نوں مریندے آئے۔ او بابا ساݙے چھڑاوݨ والا کوئی نہ۔ انج نہ، میݙے آلے پاسے ݙیکھے، جیویں اللہ نے معیار سماعت عطا کیتے، میݙے آلے پاسے ݙیکھے۔ اڳلا ویݨ بابا میݙا تیݙے سینے واسطے روح منگدے۔ اڳلا ویݨ بابا میݙا اکبر واسطے روح منگدے۔ اڳلا ویݨ بابا میݙا مدینے واسطے روح منگدے۔ تونسے آلیا، آخری ویݨ ایہو جیہا کیتے جو 11 بیبیاں دے متھے تلواراں نال ونڄ لڳے۔ رو رو کے پئی آہدی ہے، میݙا سوہݨا بابا، او مہر نبوت دا سوار بابا، او نیزے تے قرآن پڑھݨ والا بابا، او جبرائیل دے پراں تے سمݨ والا بابا، اکھیں کھولیا، میں ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ او بابا میرے وال سفید ہو ڳئے، او بابا مینوں گھوڑا نال۔ اگر جڑ ڳئے ہو ماتم تے تاں میݙے آلے پاسے ݙیکھے۔ حسین دی آواز پئی آندی ہے، معصومہ کیویں وقت نکل رہی ہے۔ اللہ گواہ ہے تونسے آلیا، سر نوں چا کے کھڑی ہو ڳئی ہے۔ ݙاڑھی چم کے آہدی ہے، کے ݙساں رخسار گواہ ہن دھی تیݙی دے جیڑھے شاہ میاں ظلم کمائے، پہلے در لاہے۔ ماتم کرو۔ وت چادراں لٹیاں، وت خیمے آݨ جلائے، وچ سفراں دے۔ انج نہ ݙیکھو جی، وقت اجازت نہیں ݙیندا۔ بڑے بھائی تشریف فرما ہن۔ بس، بس جی میں اتنا پڑھدا۔ اوکھے تے بھاویں سوکھے، سجاد نے بھیݨ دا میت چائے۔ تونسے آلا جے ہائے نہ کریسیں، میکوں بڑا ارمان لڳسی۔ کائنات دا بزرگو پہلا میت ہے، چاوݨ والا بھی قیدی، میت بھی قیدی۔ تے چوتھی ڳلی سجاد آئے نا سئیں، چوتھی ڳلی۔ تے شامی ہسن، رت ودھی۔ تے رو رو کے پئے آہدن، میکوں لوگو سجاد آہدن، میں موئی ہوئی بھیݨ، ماتم کرو، چائی آندا، گدھڑی نہیں، جنازہ ہے، میں ہاں دے نال۔ انج نہ حیاتی دا راز، پراݨے عزادار۔ غریبی ہے کفن دی جا، معصومہ کوں او چولا۔ انج نہ حیاتی دا راز ہووے۔ پوری مجلس منت نہیں کیتی۔ ہݨ جے میݙا دل ہے، میݙے آلے پاسے ݙکھے، جیویں عطا ہے، اوویں ہائے کرے، پاسے نال جیڑھا رت ٻیٹھا روندا ہے، گواہ بݨ ونڄے۔ بھاویں شیعہ ہے، میݙے ݙکھے، بھاویں سنی ہے، ٻول کے جواب ݙیوے۔ دنیا دے جتنے بھی ملک ہیں، میݙے ݙکھے، دنیا دے جتنے بھی مذاہب ہیں، ٻولو، ہر مذہب دا ہکو قانون ہے۔ کیڑھا قانون؟ کوئی